Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڪهڙي مصيبت پيل هي ڪرسي تي ها ويهڻ کان الله ڪري ڇڏيائين. سائين معاف ڪجو معاف ڪجو هي گلاس آ سائين گلاس آ. لڳي ٿو تو واري اکين جي بيٽري ڪم ڪرڻ ڇڏي وئي آهي چارج ڪر اکين کي اهو گلاس هتي ڪيئن آيو؟ سائين اهو مون رکيو هو تڏهن ته معافي ورتي مانو نه. اڙي گهوٻاٽا پوء ڪرسيء تي گلاس ڇا لاء رکي؟ گلاس مٽ تي يا ٽيبل تي ڪنهن ٻي جاء تي رک، ڪرسيء تي ڇو رکي؟ سائين اهو هتان جو گلاس ناهي، اهو اهو ولايتي پومپ جي ڇوڪريء جو گلاس آ. نالو ڇا هو ڇوڪريء جو؟ سائين ڊولي ڊولي، جنهن هنئي آ مون کي گولي، اکين مان ٽپي وڃي سيني ۾ ٺڪاء ڪيو اٿئي. تون اڄ تائين سيٺياڻيء کي ٺاهي ڪونه سگهين، وري ڊوليء تائين پهتو آهين. سائين صدقو وڃانء، اها ڊولي شيء ئي اهڙي، هوئي هوئي وپ وي آء پي. ها يار واقعي شيء ڀلي هئي. مون سمجهيو گهر ويٺي منهنجي خوابن جي راڻي اچي وئي آ. مان ولايتي پمپ کي سڱ جا پئسا ڏئي ان شهزاديء سان شادي ڪندس. پر اهو ولايتي پمپ ته ڦرائٽي نڪتو، هوندو الائي ڪٿي. ڪا پهر ئي ڪانهي، قادر پنهنجي ڀيڻ کي وٺي ويو ڇا؟ لڳي ٿو ته مون ۾ هنن جو شڪ پڄي ويو آهي. هم. اوئي! ڪير آهين تون پوڙها؟ تون ڪير آهين؟ مان اهو جيڪو تون. باقي مان توکي گڏهه نظر ٿو اچان ڇا؟ ها ها اڙي اهو به لاسي گڏهه. ٻڌاء اسان جي گهر ۾ ڪهڙي ارادي سان گت آيو اٿئي ڀاء ها؟ گت ڪتا هڻندا آهن. مان ماڻهو آهيان، هن گهر جو مالڪ آهيان. قادن ۽ هن جي ڀيڻ منهنجي گهر ۾ ڪرائي تي رهن ٿا، ڊيزل تي. معنيٰ ته تون قادن جي ڀيڻ سان ملڻ آيو آهين. اڙي مون کي ٻڌاء ته قادن جي ڀيڻ سان ڪيترو دفعا ۽ گهڻا دفعا مليو آهين؟ نه نه هاڻي ته عشق جي شروعات ٿي آ، هن مون کي ڏٺو، مان هن کي ڏٺو، ڊيزل تي اهڙي ڪا ڳالهه ڪانهي تون کٽڪو نه ڪر. نالا ٺرڪي ڊيٽ ايڪسپائر پوڙها تنهنجي جرئت ڪيئن ٿي منهنجي مڱيندي سان عشق ڪرڻ جي. ڇا قادن جي ڀيڻ تنهنجي مڱيندي آ ڊيزل تي؟ آهي ڪونه باقي ٿي ويندي ڪوشش جاري هي ايسا نه راجا ميري بابل ڪا پيارا. اڙي ڪوشش ته منهنجي به جاري آ ڊيزل تي. پنهنجي ڪوشش کي اتي ئي بريڪ هڻ پوڙها. منهنجي بريڪ ڪم واري ڪانهي جيتري زور سان هڻان اوتري فيل ٿي ٿئي ڊيزل تي. پوڙها جيڪڏهن آئنده تون انهي ارادي سان هن گهر ۾ آئين ته تنهنجون ٽنگون ٻانهون ٽوڙي کٽ جا پاوا ٺاهينداسين پاوا. انهن تي ڪراڙين کي سمهارجو. اهو اسان جو مسئلو آ. پوني جي ڀاء جي غيرت مان ماپي ويو آهيان. باقي رهي تنهنجي غيرت، اها الائي گهڻا ڪلوميٽر آ، اها مون کي خبر ڪانهي ڊيزل تي. جيڪڏهن تون پوني سان سچو عشق ڪري ويٺو آهين ته منهنجي لاش، منهنجو مطلب آهي ته منهنجي کيسي مان گذرڻو پوندئي، کيسي مان. تنهنجو کيسو آ يا انڊس هاء وي آ. پوڻا! جيڪو به سمجهين، پوني کان هٿ کڻڻ کان پهريان توکي مون کي خريد ڪرڻو پوندو، مون کي. هيڏي آ هيڏي. هزار رپيا وٺ. چانهه بانهه پي هل. گڊ گڊ هلا ديا تيري مونڇون ني هلا ديا. هلي پئو ڊيزل تي. گيس تي پيو ٿو هلين. عاشق پنهنجي محبوبه سان ملڻ ويو ته دروازي تي ڪارو ڪتو ٻڌو پيو هو اها عاشق کي ويچاري کي خبر ئي نه پئي. آواز ڏنائين محبوب کي ته ٻاهر نڪر. محبوبه جو جواب نه آيو اندران ڪتي جو آواز آيو هائو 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 انهي کان پوء عاشق ۽ ڪتو پاڻ ۾ وڙهي پيا ۽ عاشق سان جيڪو حشر ٿيو هن ڪلام ذريعي توهان کي ٻڌايان ٿو. جاني مون کي ماري ڇڏيو تنهنجي ان ڪاري ڪتي تنهنجي ان ڪاري ڪتي انهيء بڇڙي ڇتي جاني مون کي ماري ڇڏيو تنهنجو. هي پاڻ ڏي نه سمجهي. هتي موالي. جي جو. ڪهڙا وتي تو هتي ڪتن وارا ڪلام چوندو. توکي نه آهيان دل ۾ نه ڪجانء اصل ۾ ڳالهه عاشق ۽ معشوق جي پئي هلي پر وچ ۾ تون اچين. يار عاشق هتي ويٺو آ معشوق رسي ويو آ موالي مان توکي ڳوليان پيو يار توسان هڪڙي ڳالهه ڪرڻي آ. منهنجي ته دل ٿي چئي ته مان توسان زندگي ڀر ڳالهايان ئي نه. تنهنجي شڪل به مون کي نٿي وڻي. بس ڪجهه ڏينهن اڳ ۾ تنهنجي وات مان جنهن جو آواز نڪرندو هو نه، انهي جي ڪري برداشت ٿو ڪيائين ۽ ڳالهايائين ٿو. ڇا ياد ڪڏهن غريب جا ٻار هجئي ٿورو مواليء جو لاهجانء ڪڏهن نه ڪڏهن 50 کن منهنجي کيسي ۾ وجهي. موالي، تون ۽ مان ٿورن ڏينهن کان پوء ٿيڻ وارا آهيون ڇورا ۽ ڇنا. ها؟ تون ۽ مان ڇورا ڇنا؟ تون ولوء جو پٽ، مان بابي گهوٻاٽ جو پٽ. جي ولو ٿو مري ته ڇورو ڇنو تون ٿي، گهوٻاٽ ٿو مري ته پوء ڏسنداسين ان ڳالهه کي. ٻئي الڳ الڳ ۽ ٻئي ڇورا ڇنا. غلط ٿو ڳالهائين، سوچي سمجهي ڳالهاء لنڊو. اڙي موالي تون سمجهين ڇو ڪونه ٿو؟ مان چوڻ ٿو چاهيان ڇورا ۽ ڇنا. ڇورا ۽ ڇنا، ڳجهارت ته ڪونه ٿو ڏئي. ڇورا ۽ ڇنا. اڃا ته بابو گهوٻاٽو جيئرو آ. ها باقي جي هلي پيو ته پوء کڻي سوچينداسين ڇوري ڇني ٿيڻ لا. اڙي چريا اسان ٻنهي جي دلين کي لڳڻ وارو آ ڌاڙو. اهو وري ڪيئن ٿو ڪرين گاڙو. اڙي گاڙو نه. اڙي موالي تون ڳالهه کي سمجهه. تنهنجي ۽ منهنجي دل کي لڳڻ وارو آ ڌاڙو. نه پر ڌاڙو به هروڀرو ڪنهن کي طاقت ئي نه آهي جو اسان جي گهر ۾ ڌاڙو هڻي سگهي ٿو. واٽ تي بيهاري هڻي سگهي ٿو. دلين تي ڌاڙو ڪيئن يار؟ هيڏي مون کي سمجهه ۾ نه ٿي اچي اهو ڌاڙو وري اسان جي دلين تي ڪيئن لڳندو؟ اڙي لالو لالو. لالو؟ لالو ڪهڙو؟ لالو اسان جي ڳوٺ ۾ ته رهي ئي ڪونه ٿو. هڪڙو لالو لوٽي آ. اڙي ها اهو مون وارو دوست لالو لوٽي اهو ٿو چئين ڇا؟ ها ڪلو وارو نياڻو. ها نه لاليء جو مڙس ٿو چئين نه؟ اهو هن جو سريليء جو جيڪو ڇا چوندا آهن ڌيء جو مڙس. اڙي ها پٽيا اهو اهو لالو وڏي ٿو ڊيگهه ڪرين. اڙي انهيء ڪڏهن ڪتي کي ٻڌو ڪونه ڏنو آ. اهو جهرڪيء کي گهليلو ڪونه آيو اٿس، سائيڪل به سکيل ناهي لالانتي. اهو ڪيئن ڪندو اهو ڪم يار. اڙي موالي لالو ٻئي ڪم سان لڳو پيو آ. اهو تنهنجي ۽ منهنجي غيرت جو سوال آ. غيرت جو سوال، اها فلم وري آئي آهي ڇا؟ ڏاڍي پراڻي آهي يار، اوچتو آئي آهي وري. او پٽيا مان حقيقت جي ڳالهه ٿو ڪيان فلم جي ڳالهه ڪونه ٿو ڪيان. لالو ۽ چلڪڻي. حالت ڏس لالو چلڪڻي چلڪڻي مائي آ لالو مڇالو آ چلڪڻي لالو ڪيئن ٿيندو اهو مونکي سمجهه ۾ اڃا تائين نه آيو اٿئي. اڙي ووالي لالو ۽ چلڪڻي ڙي تون سمجهين ڇو ڪونه ٿو. لالو چلڪڻي سان چلڪڻي نه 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 نٿا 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 ٿي نٿو سگهي ائين. اڙي مون پنهنجي اکين سان ڏٺو آ ان منهنجي بندوق جا ٺڪا ڪڍرائي ڇڏيا آهن. تو پنهنجي اکين سان ڏٺو آ نه مون کي ڏيکار ته مان پنهنجي اکين سان ڏسان نه پوء اعتبار ڪندس. ها ٺيڪ آ اٿ هل مون سان مان توکي پنهنجي اکين سان ٿو ڏيکاريان پوء ايندئي غيرت. جيڪڏهن تون مون کي پنهنجي اکين سان ٿو ڏيکارين نه پوء تون ويهي منهنجي غيرت جا ڪم ڏسجانء. توکي خبر ناهي تون اڃا ٻار آهين پٽ. چئي ڀلا جنهن مهل مون کي غيرت ايندي آ نه پوء سائين الله پيو پناهه ڏي. او او اچي اچي وئي غيرت اچي وئي آ. پري ٿي لتاڙجي نه وڃ منهنجي غيرت جي هيٺان. اڙي هيڏانهن ڪاڏي رستو هن پاسي آ هيڏانهن مڙ نه. ها غيرت ۾ خبر نٿي پئي. غيرت ڪڏهن ڪڏهن ٿي اچي نه هن کي دماغ ڦيرائي ڇڏي. هلڙي بندوق تنهنجو ٺڪا هاڻي ايندو نه مزو جڏهن لالو ۽ موالي پاڻ ۾ وڙهندا وچان ڪم ٿيندو مٺل جو. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. خير ته آهي ادا هيڏي ڪيئن ڀلجي پيو آن. ادي مون کي مٺل ڳالهه ٻڌائي ته تون منهنجي سڳي پيء جي سڳي ڌيء ۽ منهنجي سڳي ڀيڻ آهين. اڇا توکي مٺل ٻڌائي باقي توکي خبر ڪونه هئي. نه نه قسم سان ادي اصل ڳالهه هيء آهي ته مون کي ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي ته مان هن ڳوٺ ۾ اجنبين وانگر پيو ٿو گهمان ۽ اهو گانو پيو ٿو ڳايان، مين تيري اجنبي شهر ۾. اڳ ۾ ته هن ڳوٺ ۾ اهو سسٽم هو ته ماين جي واتان مردن جو آواز پيو اچي ۽ مردن جي واتان ماين جو آواز پيو اچي. اهي ته ان منهن ولايتيء جا قرب ها، جيڪو جٺيون ڪري اسان سان هليو ويو. شڪر ڪر، شڪر ڪر جو ڪو زائفاڻو آواز وات مان نه نڪتوئي. رڳو ياداشت ختم ٿي ويئي، ايتري ۾ خير. نه نه، مون کي مٺل سڀ حقيقتون قبرون چارون ٻڌائي ڇڏيو ته مان ولو وياجي ها ۽ منهنجو تڪيا ڪلام ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور ڪري ۽ مان تنهنجو برادر آهيان تڏهن ته تو وٽ هلي آيو آهيان. معنيٰ ته تون مٺوء جي چوڻ تي آهين. توکي جڏهن مٺوء چيو تڏهن اچي پهتين. باقي رت ڪو نه ڇولي کاڌئي ته ڀيڻ هي. ادي رت ته منهنجون ڇوليون کائي پيو پر اها مون کي خبر نه پئي پئي ته منهنجي ڀيڻ ڪٿي آهي. جيئن جو مون کي خبر پئي تيئن جي حاضر ٿيس. ولو وياجي تنهنجي اچڻ مان مون کي ڪنهن پلاننگ جي بوء ٿي اچي. ها؟ بوء؟ ڪهڙي بوء؟ ڇا جي بدبوء؟ توکي مٺل پڙهائي پختو ڪري هيڏي مون ڏي موڪليو آ، جيئن مون کي ڳالهين ۾ ريجهائي تون چلڪڻيء جو سڱ مٺل جي لاء وٺين، ائين نه؟ اهو ته مان وٺندس. هلو، هلو نڪر، نڪر ته ڏنڊو کڻي مٿو نه ڦاڙيانء. اڄ اها ڳالهه ڪئي ٿي، سڀاڻي نه ڪجانء. تون اڄ ها ڪندينء ته سڀاڻي اها ڳالهه ڇو ڪندس؟ ها؟ نه اڄ ها ڪئي اٿم نه سڀاڻي ها ڪندس. منهنجي ننهن ته ننهن کي نو ڪوٽ. ميٺال به ڪو ماڻهو آ، نه جنهن جو بڙ نه بڻياد نه اتو نه پتو. اچي بيٺو آ واڙي تي، هاڻي ٿو سڱ چڪائي. هليو آ چلڪڻيء جو سڱ وٺڻ. چلڪڻي انهي کي ڏيان، انهي کان گنديء ۾ ڇوري واڙي ڇڏيان. ادي، تون هينئر جذبات جي پينگهه تي ٿي پئي اڏامين، جن وڻن جي پينگهڙيء تان لهندينء نه، پوء مان وري ايندس. ڇا جي لاء ايندين وري؟ وري هيڏي پير نه رکجانء. پوء هتي نه ته ٻاهر. ٻاهر به منهنجي سامهون نه اچجانء. ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي ها. ولي وڻي نه وڻي وچان گرهه کڻي. مان توکي گرهه نصيب ٿيڻ ڏيندس. هليو آهي مٺ جي چمچاگيري ڪرڻ. مان توکو رت جو چوٻو ٿيو اٿس ته ڀيڻ سان ملي اچان پر نه ڪو. ياد رکجانء ياد رکجانء. ها سيٺياڻي سر ڏيندي آ پر سر ڪنهن کي به نه ڏيندي. مٺوء جا چمچا. لالو، ڳوٺ جون مايون نه مون کي ميڻا ٿيون ڏين. ڇا جا؟ قلفين کائڻ جا؟ قلفيون ته سڄي ڳوٺ جي ماين کاڌيون آهن، مون کي ميڻا ڇو ڏينديون؟ باقي ڇا جا ميڻا؟ منهنجي قميص ۾ لاٽري رکڻ جا؟ قميص ۾ لاٽري تو رکي نه، مون کي ميڻا ڇو ڏينديون؟ ته پوء مون کي ٻڌاء نه ته توکي ميڻا ڏين ڇا جا ٿيون؟ مون کي چونديون، جيڪو تنهنجو مڙس آهي نه لالو، اهو موڳو آ. مان ڇا ۾ موڳو آهيان؟ مان جي موڳو هجان نه ته ماڻهن جي کيسن مان پئسا ڪڍان ها. هرڀرو ڪنهن جي ڪنهن جي گهر ۾ هليو وڃان ها. مايون ڀلي مون کي موڳو سمجهن، پر تون نه سمجهه. مون کي شڪ ٿي پيو آ. مايون جو ڳالهيون ٿيون ڪن، ڪجهه ته هوندو نه. نه نه مان موڳو نه آهيان، ڀلي تون مون کان امتحان وٺ، چريائين جا. امتحان وٺئين؟ ها. ته مون کي اهو ٻڌاء ته هڪ مرد کي ڇا سٺو لڳندو آ؟ ها ها پرائي زال. گڊ. هاڻي ٻيو سوال. هڪ مرد کي ڇا نه وڻندو آ؟ پنهنجي زال. گڊ. مون کي اهو ٻڌاء ته هڪ مرد کي ڇا وڻندو آ؟ گهٽيء مان گذرندڙ نقاب پوش ۽ وڏي کڙيء تان سينڊل واري مائي. گڊ. هاڻي مون کي چوٿين سوال جو جواب ڏي ته مرد کي ڇا نه وڻندو آ؟ زال جي شاپنگ ۽ زال جو گهڻو ڳالهائڻ. اوهو لالو اهو قلفين وارو ڀڄ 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 وڃي خميس جي پڇا ڪريس. ها پڇا ٿو ڪيانس اربع جي پڇا ڪيانس خميس جي پڇا ٿو. ڀڄ ڀڄ تڪڙو وڃ تڪڙو وڃ. الله سائين ان قلفين واري کي ايمان ڏجان اسان جي لاٽري اسان کي واپس ڪري. او اما او اما. ڇا آهي؟ ڇا تي ٿي رڙيون ڪرين؟ ڪرڙي چڪ پاتو اٿئي ڇا؟ نه امان، ڪرڙيء چڪ ڪونه پاتو آ. تون هوڏانهن هوڪو ٻڌ، هوڪو ٻڌ. قلفين وارو وري پراڻن ڪپڙن تي قلفيون ڏيندو، پر اسان وٽ پراڻا ڪپڙا آهن ڪٿي جو قلفيون وٺي کائون. امان، تون لالوء جي خميس ياد ڪر، 50 لک جي لاٽري هئي انهي ۾. ائي ها، اچ اچ ته پڇونس. نه مان نه، لالو ويو آ. ها ها. هاء، تون هتي ويٺو آهين ۽ مان تنهنجو هتي انتظار پئي ڪيان. ها، منهنجو انتظار؟ ڪهڙي خوشي ۾؟ تو جو منهنجي بيستي ڀاء جي چوڻ تي منهنجي چوڪيداري جو ذمو کنيو. ها، پر منهنجي ڊيوٽي ته ان وقت کان شروع ٿيندي نه، جڏهن تنهنجو ڀاء هن گهر ۾ نه هجي. پوء هينئر ڪٿي آهي گهر ۾؟ مان ته تنهنجي ياد ۾ تڙپي رهي هيس، ڦٿڪي رهي هيس، تون ته وڏو ڪو ظالم آهين. وڏي ظالم ته تون آهين ۽ حسن جا فير ڪري منهنجي دل کي ائين ڪري ڇڏيو اٿئي، جيئن چانهه واري ڇاڻي جيڪا نه هوندي آهي، ان کي ٽنگ ۽ سوراخ هوندا آهن، ائين مون کي سوراخ ڪري ڇڏيا اٿئي. ۽ تون ڇا ٿو سمجهين، مان تنهنجي عشق جي ڄار ۾ ناهيان ڦاٿي، مان به ڦاسي وئي آهيان. الله! قسم تنهنجي گنج جو جنهن تي هڪ به وار ناهي. مان ته تنهنجي عشق ۾ اهڙو ڦاٿي آهيان، جڏهن توهان کي مان نٿي ڏسان نه ته غم ۾ ٻه ٻه برياني جون پليٽون کائي ويندي آهيان. مان به تنهنجي سڪ ۾ 400 چانهه جا ڪوپ چٽي ويندو آهيان. موئا گهٽ چانهه پي، ڪٿي ڦاٽي نه پوين، ڌپ نه ڪرين. مان توهان جي ديدار لاء ڪلهه آيس. ڪلهه اتي هڪڙو ٽرو عاشق ويٺو هو. اهو ڪير هو اهو ٽرڙي ڪڪڙ وانگر ڊيزل تي؟ انهيء ته مسئلو ڪيو آ. ۽ ڪهڙو؟ ها چوي ٿو ته مون سان شادي ڪر ۽ منهنجو هو موء غيرتي ڀاء اهو هن کان 50,000 وٺي چڪو آهي. لله مان ڪاڏي وڃان؟ 50,000 ته ڪونه لهين. جي ڇا مطلب؟ منهنجو مطلب آ ته تنهنجو جيڪو ڀاء آهي انهي قيمت گهٽ لڳائي آ. ها ته پوء تون کڻي منهنجي قيمت وڌاء نه. سمجهه وڌي وئي. تنهنجي ڀاء کي مان لک ٿو ڏيان. لک نالتن جو؟ نه نه لک ڏوڪڙن وارو ڏوڪڙن وارو ڊيزل تي. هم اتي رکين. يا الله تون هن قلفي ناري کي ايمان ڏي ته لالو جي قميص اسان کي موٽائي ڏي. آمين. ڪلو، ڪنو ٻوٿ ڪري اچي ويهي رهيو آهين، جوا هارائي اٿئي ڇا؟ ها بابا، رلڻ زالن وارو منهن ڪري اچي ويهي رهيو آهين، پلوء سان وڙهيو آهين ڇا؟ باقي ڇا ٿيو آهي، ٻڌائين ڇو نٿو؟ سريلي، لالو قلفن واري کي منٿون پيو ڪري، مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. ايتريون منٿون پيو ڪري ڄڻ لالو ڪو نه ڪا سڱ پيو وٺي. پوء ڀلا ڇا ٿو چوي؟ قميص ڏي يا نه ڏي، لاٽري جي ٽڪيٽ ڏي. نه قميص نه ٽڪيٽ، چوي ٿو مان اهي سڀ ڪپڙا ڌوٻيء کي ڌوئڻ لاء ڏئي آيو آهيان. بابا، ڪهڙي ڌوٻيء کي؟ اهو ئي ته نٿو ٻڌائي. ڇو؟ چوي ٿو ڪونه ٻڌائيندوسانء، جي ٻڌائيندوسانء ته 50 لک جو اڌ وٺندوسانء. ها، معنيٰ 25 لک! ماڻهن جا ڪم ته ڏسو، پرائي مال تي ٽوپي نراڙ تي ماڻهن مان ته ايمان نڪري ويو آ. بابا ڪڪو ڪنڊائي چيو آ ته ٽن ڏينهن جي اندر ٽڪيٽ کڻي اچو نه ته انعام ڪونه ملندو. ڪلو ڀلا لالو کي وڃي چئو ته موئي کي اڌ ئي ڏي جان ڇڏائي ڀلا اڌ ته ملندو نه. اڌ به 25 لک آهن ڪي ٿورا ناهن. ها بابا تون لالوء کي چئو ته اڌ جو آسرو ڏيس. چئي آيو هانس اڌ ڏئي اڌ وٺ نه ته اهو اڌ به هليو ويندي. پر تهان رنن جي ڪري اسان ويٺا ذليل ٿيون ٻئي. هاڻي سيڪو ڄائين ٿو. ڙي سيٺ ڌنو، ابا ايڏيون رڙيون نه ڪر، ماڻهو ٻڌندا ته ڇا چوندا؟ صوبيدار سوتليء توکي ڪيس ۾ ڦاسائي ۽ تنهنجي مٿان سچا پتر ٿو وهائي. گوباٽا! صوبيدار سوتليء جو نالو نه وٺ. مان رڪشي تان ڪريو آهيان، هينئر تائين مون کي پڇڻ به نه آيو آهي. اچي ويو، اچي ويو، صوبيدار سوتلي به اچي ويو. صوبيدار سوتلي کي ڪير ياد ڪري ۽ صوبيدار سوتلي نه پهچي ته لعنت آ منهنجي دشمنن تي. سيٺ ڌن ڌوٻي، بچي وئين ڇا؟ تنهنجي مرضي چاهي ته مان الله کي پيارو ٿي وڃان. ٿيڻ ته ائين ئي گهرجي ها. اصل ۾ ڇا آهي جو اڄ تائين جيڪو مشڪرن جي ڳوٺ جي رڪشن تان ڪريو آهي نه بچو ناهي. تون پاڻ کي بدقسمت سمجهه. اهو ٻڌائڻ آيو آهين نه؟ نه نه مان ته توهان کان پڇڻ آيو آهيان. مون ٻڌو ته رڪشو توهان جي مٿان ڪري پيو. صوبيدار صاحب وڄائي ڇڏي. رڪشو صاحب جي مٿئون نه پر صاحب رڪشا تان ڪري پيو آ. ڳالهه ساڳي آ. سيٺ ڌنو رڪشي تان ڪري يا رڪشو سيٺ ڌنو تان ڪري. ڏک اهو آ ته سيٺ ڌنو بچي ويو. سيٺ صاحب جيئن ئي مون کي توهان جي بچڻ جي خبر پئي ته ڀڄندو سهڪندو اچي توهان وٽ پهتو. متان اهو سمجهو ته پوليس موقعي واردات تي دير سان ٿي پهچي. شابس سهي ٻن ڏينهن کان پوء آيو آهين پر آء ته سهي. منهنجي مرڻ جو توکي وڏو انتظار آ صوبيدار. انتظار جي ڳالهه ناهي سيٺ صاحب اصل ۾ مون کي خبر پئي آ ته مشڪرن جي قبرستان ۾ جاء ٿوري بچي آ. ۽ ڪجهه ڏينهن کان پوء مشڪرن جي قبرستان مان لاش کڻي ۽ ڪوڙن جي قبرستان ۾ ٽرانسفر ڪرڻا پون. ان ڪري پيو چوان ته توهان جي بچڻ جي ضرورت نه هئي. بس هاڻ گهڻو ڪن ٿو ڪرين. تنهنجي مهرباني. ٽن ڏينهن کان پوء به ته آئين سهي. پر هاڻ تون وڃي سگهين ٿو، وڃ. ائين ڪيئن وڃان سيٺ ڌنو؟ لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، نه چانهه آ، نه پاڻي آ، نه ٻيڙي آ، نه سگريٽ آ، ڪجهه ته گهرايو. صوبيدار سوتلي تون ڪونه مڙندين. ۽ گهوٻاٽا! جي سائين. صوبيدار کي چانهه مٿي ۾ ٺوڪ. مٿي ۾ چانهه به ٺوڪانس ٿو ۽ ڀلا اهو بسڪوٽن جا ڀور به هڻانس ٻه ٽي. ڀور هجن سڄا هجن مڙئي کڻي اچو. ها کڻي ٿا اچو کوڙ کوڙ کڻي ٿا اچو. لالو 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 چڱو ٿيو تون هتي ئي مونکي ملي وئين مان پاڻ توڏي پئي اچان. چئو خير ته آهي؟ لالو مونکي نه ننڊ ئي نٿي اچي. رات جو يا ڏينهن جو؟ رات هجي يا ڏينهن، سمهڻ نٿو ڏي مونکي نينهن. اڙي نينهن ته تنهنجو مٺل سان لڳل آ نه. نه وٺ هن رولوء جو نالو، اينٽ جي گولي جهڙو ته منهن اٿس هن جو. مان ته ان مٺوء جي شڪل به نٿي ڏسڻ چاهيان. مواليء سان ٺهين ڪونه، هاڻي وري مٺل سان تون ملڻ نٿي چاهين. تنهنجو ارادو ڇا آهي ڇوڪري، گلن جي ٽوڪري. ملئي شل ڪا اسپتال ۾ نوڪري وتي بيمارن جي ڪندي چاڪري. هلڙي بندوق تنهنجو ٺڪا. اڙي موالي ڪاوڙ اچي ٿي. اڙي جهڙي تهڙي دل چئي ٿي ته وڃي لالوء کي ٽنگ مان وٺي ائين ڦيرائي ڦيرائي ائين جو هڻانس وڻ ۾ نه ڇيتيون ڇيتيون ڪري ڇڏيانس. في الحال نه موالي في الحال نه ڇوڪري رڳو هٽي پوء ڏسون ٿا هن لالوء جي پٽ کي. مون کي پنهنجي گهر وٺي هل لالو، مون کي پنهنجي گهر وٺي هل. منهنجي دل ٿي چوي ته مان تنهنجي گهر هلي رهان، تنهنجي دل ۾ رهان. ڪيڏو نه مزو آهي توهان جي گهر ۾. جيڪڏهن اها فال تي لالي ٻنهي جو سر کڻندي. قبول آ، قبول آ، قبول آ. انهيء ڳالهه ته ماري وڌو آ نه، چلڪڻيء جي چاهه جي خبر ئي نٿي پئي. والي، واقعي ان ڳالهه ماري وڌو آ. پوء اسان سچن عاشقن کي اتحاد ڪرڻو آ، اتحاد. ٻيا به آهن ڇا ٻه ٽي؟ اڙي ٻيا ڇو، پاڻ ٻه ڄڻا آهيون، ٻه ڄڻا کوڙ آهيون، پاڻ ٻنهي کي اتحاد ڪرڻو پوندو، ائين مٺ بند ڪرڻي پوندي، ائين پنجن مان هڪ، ٻه، ٽي، چار، اٺ ڄڻا ٿينداسين، پوء انهن کي ڪٽينداسين. جيڪڏهن تنهنجي اها مرضي آهي ته پوء مان ڪو نه ڪو طريقو ڪڍان ٿو، ڪراڙين سان ڳالهايان ٿو، هڻان ٿو برش. ٺيڪ آ، مان تنهنجو انتظار ڪندس. تون منهنجو انتظار ڪجانء. ٺيڪ آ چڱو الله حافظ. الله حافظ. Bye bye. ٽاٽا الله. موالي مان لالوء جو رت پيئندس رت. سٺو ٿو ڪرين تون رت پيس مان لالوء کي ڪچو کائيندس ٻئي دوست گڏجي لالوء کي مارينداسين باقاعده ٻڌي ڪري ڪيئن ها هن مهل ئي هليو ويو پوء اڳتي ڇا ڪندو هل تون به موالي. اري اڄ ته مون کي ڀاڪر پائي موڪلائي. ٿي سگهي ٿو ته اڄ پنهنجي آخري ملاقات هجي. ڇو؟ اسان جو گهر خالي ڪري پئي وڃين ڇا؟ نه نه. ته پوء روئي ڇو موڪلايان؟ ۽ پنهنجي اها آخري ملاقات ڇو آهي؟ او ڦري چري، منهنجي شادي ٿيڻ واري آهي. مان مان ٿيڻ واري آهيان. مان؟ ڇا مطلب؟ شادي ٿيندي نه ته مان ٿيڻ کان تنهنجو پيء به نٿو روڪي سگهي. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. ايترو جلدي تنهنجي شادي؟ نه رشتو ٿيو آهي نه مڱڻو ٿيو آهي. چٽ مڱڻي پٽ ويها. هو جيڪو منهنجو هڏ حرام ڀاء آهي نه ان مون کي پئسن ۾ وڪرو ڪري ڇڏيو آهي. اي گهوڙا! اهو ته ظلم آ. ٿيڻ ڏي ظلم. اڄ تائين ائين ئي ته ٿيو آهي. مون جهڙي نوجوان سهڻي ڇوڪري کي مون جهڙي ڀاء جهڙي ڀائرن منهن جو داڻو سمجهي اڇلايو آهي. پر ڪنهن سان ٿي تنهنجي شادي ٿئي؟ تون ان سان ملي چڪي آهين. مان؟ ڪڏهن؟ ڪٿي؟ ليلا، اسان جي گهر ان ڏينهن توسان مليو هو. اڙي ها ها، ان سان ئي تنهنجي شادي پئي ٿئي؟ ها. پوني، پوء ته تون خوش نصيب آهين. اهڙو سهڻو نوجوان مڙس ٿو ملئي. توکي پسند آيو؟ ها. پوء مان ان سان هرگز شادي نه ڪندس. ڇو؟ توکي ڇو پسند آهي؟ منهنجي ته ان سان هڪ ملاقات ٿي آهي. نه نه، مان توهان جي ان سان ٻي به ملاقات ڪرائي سگهان ٿي، ٽين به، چوٿين به ۽ ان کان پوء ڦڙڪ. ها؟ ڦڙڪ؟ ڦڙڪ ڇا آهي؟ شادي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.